بمبے، بمبے، اس کو بدے، اس کو بدے، ٹریکس دے، ٹریکس دے، جلدی، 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 ڈراپ اوور، ڈراپ اوور، ڈراپ اوور، ڈراپ اوور۔ جلدی، جلدی، برو، انگور توڑے۔ گاڑی آ گئی سامنے سے، گاڑی، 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 گاڑی۔ جلدی، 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 اسٹمپ مکا، اسٹمپ مکا، اسٹمپ مکا، اسٹمپ مکا، توڑے برو، اڑے کر۔ جلدی، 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 کوئی سر، کوئی سر، بیٹا، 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 بیٹا۔ اڑے ترا چیے، تو مارا کشتیر کو، پسا بگو ترا موبائل کی داں۔ برو ڑے آنگو بو میگا کچارے۔ چیے بیٹا، وایا ہے تو؟ ابا، من موبائل بگر بدے۔ بیٹا، منے، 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 منے تو پرچا وایا ہے تو؟ ابا، من موبائل بگر بدے۔ دیا موبائل، دیا موبائل، واہ مکا تو۔ سجن گونے، بلال گونے، واجو گونے، حسن گونے، بس منا گون نہیں۔ بیٹا، مگری بیٹا، تر موبائل رسی، مگری، مگری بیٹا، حوصلہ کو، موبائل تر رسی۔ کاکا شاہین، حال کن، برابر ہے، ٹیٹے؟ خیر، ٹیٹے، برابر ہے۔ خیری گونڈو آیا ہیں؟ گونڈو آیا ہیں، موبائل واسطہ آیا ہیں، میں نے ترا سمجھائی نہیں۔ آیا ہیں، گونڈو لوٹے موبائل ہے، لوٹے موبائل ہے۔ مارا تو زان ہے، ما غریب حالت مردم، مارا گنجائش نہیں۔ کراچی مارا سیادیں مردم بھی نہیں، ما موبائل بلوٹائیں تگا۔ اچھا، اچھا، اے وہ گنڈی مسئلہ ہے۔ مرچاں زانے چونی؟ مرچاں میں وتی شہر پسنی آ۔ تو چونی آن لائن موبائل لوٹائیں تو کنے۔ فون کا موبائل دی کہتے ہیں۔ نوکی ٹیسٹ میں درتا۔ مرچاں زانے چونی؟ نوکی موبائل، کوانی موبائل، ترا کراچی نیادا رسی۔ ہستے مرد نمبر فون کا، یک روچے بعد لوگ دپا کے تی موبائل داں۔ نو مرچاں سکا آسان کتگی۔ بالکل آسان میں واسطہ۔ آ، شریں وشیں گپے، تو گڑا پونے بجنے، نمبر ہستے؟ آؤ، منی کا نمبر ہستے۔ بجنے پونے، بجنے پونے۔ موبائل لوٹائیں تا۔ وا مکا چا پون ہاں، کرنا ہے، وا مکا، وا مکا، وا مکا، نو پون آؤ، ہچ وا مکا، ہچ۔ وا مکا، وا مکا۔ نمبر جنانے ما، ہچ پریشان مکو۔ یک روچے بعد موبائل وت کے رسی نہیں، مچا آسان طریقے دست نہ کو۔ زرین آن لائن موبائل سینٹر۔ نوں ما پہ وتی مہلوک ءِ واسطہ یک شوقیں چیزے آورتا۔ نوں شمارا موبائل ءِ گرگ ءِ واسطہ کراچی ءَ یا دگہ ملک ءَ روگ ءِ ضرورت نہ انت۔ زرین آن لائن موبائل سینٹر ءِ ذریعہ ءَ موبائل وت کے لوگ ءَ سر بیت۔ اشی تہا شمارا ڈبہ پیک، سیکنڈ ہینڈ، ہر کمپنی موبائل دست کپی، مثلاً اوپو، آئی فون، سمسنگ، انفنکس، ویوو وغیرہ وغیرہ۔ اگاں کسے وتی موبائل ءَ ایکسچینج کنگ لوٹیت، اے ہم سہولت مئے کرا است انت۔ پسنی عوام واسطہ الگ پیکجے۔ اگاں کسے 30,000 ءَ چہ برز موبائل زورگ لوٹی، آ گڑا 50% ایڈوانس بداں اور 50% ڈیلیوری ءَ چہ بعد بداں۔ اگاں کسے 30,000 ءَ چہ جل موبائل زورگ لوٹی، آ 5000 ایڈوانس بداں اور بقایا ڈیلیوری ءَ چہ بعد بداں۔ اے صرف پسنی عوام ءِ واسطہ انت۔ اگاں کسے پسنی ءَ چہ ڈن دگہ علاقہ ءَ نشتگ، آئی ءِ واسطہ ہر موبائل ءِ سرا 50% ایڈوانس اور 50% ڈیلیوری ءَ چہ بعد بداں۔ اگاں کسے استعمال شدہ موبائل زورگ لوٹیت، آئی ءَ را 7 روچ مہلت دئیگ بیت موبائل ءِ چیک کنگ ءِ واسطہ۔ 7 روچ ءَ بعد موبائل مٹ نہ بیت۔ اگاں کسے ءِ واسطہ موبائل ات، آ ڈبہ ءَ پچ کنت، موبائل آ موبائل نہ انت، گڑا آ موبائل ءَ مٹ کت ہم کنت۔ اگاں کسے جمعہ ءِ روچ ءَ آرڈر دنت، گڑا آئی ءِ واسطہ 500 کلدار ڈسکاؤنٹ بئی۔ گیشیں سرپدی ءِ واسطہ شما اے نمبر ءَ رابطہ بکنے، وسیم رحمت، 03233206309۔